Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh. Bonjour à tous. Alors mes chers élèves, je suis heureuse de vous voir dans cette vidéo dans laquelle je vais vous expliquer une question vraiment importante qui a été fréquemment posée dans les commentaires. Madame, quelle est la différence entre le plan démonstratif et le plan explicatif? Comment on peut distinguer les deux? La différence بيناتهم. Comment on peut discriminer entre le texte explicatif et le texte démonstratif? En même temps, on va voir comment quelle est la différence entre les deux plans. اليوم ان شاء الله راح نتفاهموا très bien. راح نبداو احنا par exemple le plan explicatif. Dans le plan explicatif dans le texte explicatif في الإجمال يعني en général هو à l'origine هو يهضر على un thème qui a été déjà il a été déjà connu, il a été admis, il a été خلاص يسمى هذو معلومات, ce sont des informations confirmées. هذو ce sont des informations confirmées. كما la cellule animale, on parle d'un thème qui a été déjà confirmé. On est sûr de ces informations. C'est la première des choses. Pour le plan, راح نشوفوا احنا واش هو le plan. هو l'enchaînement ou les idées qui caractérisent chaque unité de signification. كل unité de signification راح يكون عندها une idée générale. راح تكون كل باراغراف ولا كل هكذا اسمه راح يكون عندنا فكرة وحنا راح نجبدوا هذه الافكار selon le thème, عندها علاقه ديريكتومون مع لو تام. حين حنا تكون عندها علاقه مع لي بروسيدي اكسبليكاتيف. راح نشوفوا هنايا هذا النص واش فيه, واش بدينا بلا ديفينيسيون تاع لا سيلول, من بعد énumérer les deux points de la théorie cellulaire, puis on a dénommé la cytologie, puis on a cité l'illustration ou l'exemple du microscope qui permet d'étudier l'ultrastructure. راح نحنا في البلان راح نقولوا لهم ولا راح نديروا كل هذا المراحل في الانترودكسيون هاوش كاين ديفينيسيون, في الديفلوبمون راح نديروا لاناليز بيان سور, راح نهضروا على لي دو بوين تاع لا تيوري سيلولير ولا هما هضروا. هذا هو لو بلان يكون عنده علاقه مع ليكسبليكاسيون. وراح تكون بيان سور تكونوا ديجا تعرفوا لي بروسيدي اكسبليكاتيف, سينو vous allez pas progresser في لي زيتود تاعكم سي ما كومش ما درتوش اون ريفيزيون ولا ما تعرفوش لي بروسيدي اكسبليكاتيف, ما تقدروش تفهموا مليح. هذا هو le texte explicatif ou le texte expositif. On passe maintenant à voir le texte démonstratif. Bon, le texte démonstratif هذا هو كشغل un type d'un texte argumentatif. هذا c'est de l'argumentation. بزاف il se pose la question pourquoi on étudie le texte expositif avec le texte argumentatif. هنا باسكو هنا واش هو احنا ما يهمناش هذا argumentatif ولا démonstratif ولا هذا puisque il explique un thème scientifique يهضر على la lutte biologique وراه يشرح فيها. alors هنا هذا c'est un document scientifique واللي جمعناهم هذا وهذوك ولاو شغل دي تكست اكسبليكاتيف باسكو يشرحوا لا فيزي تاعهم, الهدف تاعهم هو واحد, في زوج يشرحوا ان تام سيانتيفيك. دونك واش هو لو بلان تاع هذا, كيفاش لي زيدي تاعو الافكار تاعو كيفاش مدايرين. هنا بيان سور كل نص عنده بلان, وهذا لو تكست تاعنا لو تكست ديمونستراتيف عنده ان بلان. بيان سور حنا باش pour expliquer la lutte biologique لازمنا نديرو une expérience. باسكو علاش؟ باسكو في لو تكست démonstratif l'information elle n'est pas encore confirmée.
ماشي ماناش متاكدين منها، راه يفترض ومن بعد يدير ليكسبيريونس ومن بعد يزيد يدقق مليح ويدير لانتربريتاسيون دي ريزولتا باش il arrive à la fin à tirer une loi de son expérience. Alors هذه هي la différence بين le texte explicatif et le texte démonstratif. تفهمنا هذاك le texte expositif. Le texte expositif l'information رانا متأكدين منها، مي هذا نو مازلنا ماناش متأكدين منها، رانا يسمى en cours يعني d'établir une loi ولا مازلنا ما درناش ما تأكدناش منها. المراحل تاوعو راح نبداو بيان سور لو بلان تاعو مش كيما هذاك عنده علاقه مع لي بروسيدي اكسبليكاتيف، هذا نو هذا عنده علاقه مع ليكسبيريونس. من الاول او ديبي راح تجبدوا لوبسيرفاسيون، راح تشوفوا وين بلاصه وين راهو ليك تبدا هي الاولى. هنا راح نشوفوا باللي انا اوبسيرفي كو لا لوت شيميك هذه فيها لي انسكتيسيد ولي فونجيسيد عندها دي انكونفينيون دي بوين نيجاتيف. كاين اخرين يقولك باللي حنا رانا هنايا باللي انا اوبسيرفي كو لي انسكت هذه راهم شافوها من قبل وداروا لها لا لوت شيميك، من بعد لا لوت شيميك هذه عندها دي انكونفينيون. الوغ راح نخمو في استراتيجي واحده اخرى. ليبوتيز تاعنا الفرضيه تاعنا واش هي؟ اننا رايحين اون فا بونسي ا اون اوتر لوت دو ا اون اوتر استراتيجي دو لوت. واش هي هذه لا استراتيجي؟ ليكسبيريونس تاعنا سي كونسيست ا يوتيليزي دي انمي ناتوريل. ومن بعد في الانتربريتاسيون دي ريزولتا رايحين اون فا يوتيليزي لي انسكت، يعني كيما دي انسكت بريداتور كيما لا فيميل كوكسينال، يعني اون فا يوتيليزي la femelle coccinelle qui va attaquer يعني vorace يعني elle est vorace, elle va attaquer يعني directement les pucerons. شوفوا صافي observation، عندنا hypothèse، عندنا expérience. بون اذا ما داروا لكمش انتربريتاسيون دي ريزولتا، بون ليكسبيريونس يسمى تيوريكمون واش رايحين نديرو. ومن بعد لانتربريتاسيون دي ريزولتا هنا تستعمل غيالمون اشياء، راح تستعمل اشياء كيما لا فيميل كوكسينال. بصح اذا كان نحطوا لكم برك اكسبيريونس خلاص تحطوا كامل هذا. ومن بعد هنايا لا لوا تاع لو تكست. ان شاء الله كنتو فهمتوني بزاف، ونخليكم ونقول لكم سلام.